محالي أبين ديك ساقة أسو عركي سانقور قسريكسي محالي يقسي دارن نينك أسو حدن ساقة عركي شبري هيد كوتا كدقي محالي سي أبين هاي نينك حدن أسوغا وحا عركيو دولوك أسيا كراحيو كمالي نايتو أسيمبيري إلي ني وانجاندوغو سيو كاما ساقة بوان أي ولان هاي ولان وحالي ويلك ويلك انت عبيران انتنا انت انت عبيران إذن هذا الكيمة ألف كيمة يالا ما نقبلنا magaalada saaqa janaay ka dhacay dibadbax ballaran oo looga soo horjeedo Sanguri sub county dadweynaha reesaaqa ayaa ku andacoonaya in magaalada saaqa ay mudan tahay ayna iyagu wax xaq leeyihiin magaalada Shimbire in laga dhigo magaalo madaxda sub county ga maadaama saaqa ay leedahay dhamaan adeega dadweynaha hadii taasi la yeeli waayana ay carqaladeenayaan jiritaanka Sanguri inay ahaato sub county isla markaana ku eedeeyeen mudanaha laga soo doortay degmada Garissa Township Honorable Major Deqow ku lug lahaanshaha isfahanwaaga beelaha dega Balaambala halka oo ay sidoo kale ku amaaneen xildhibaanka Balaambala inuu wax badan u qabtay tan iyo markii la soo doortay waxaan u maleynayaa in maanta meesha maxay isugu soo baxday dadna haysto doon nooga imaaday xagga Sanguur doon nooga imaaday xagga xeedda walaaleen ee reer Uwar ayaan u soo banaan baxnay waxaa jirta saaqa waxaa la bilaabay 1960 ilaa maanta dad baan addoomo la haysto u ahayn annakaan iska dhignay oon ugu guri jirnay oon dooran jirnay dhisi jirnay aan dhahayna cawdaa kale markuu imaado xabdikariinow markay tahayna ugaar nin maan ka ahayn korina mayna dooranay 1960 markuu meeshan bilash chief weyn oo laga asaasay wuxuu ahaa yuusuf bute 1960 waxaan ahayn saaqa Balaambala Sanguur Garis wax u dhexeeyay ma jirin rojis baan jirin balle baan jirin kaashaan jirin kulo baan jirin balle jaan jirin hele baan jirin meel aan saddexdan Sanguur Garis saaqa Balaambala lahayn waxaana lagu buuxiyey Balaambala baan anaka ku tirsanaynayna lagu daray oo lagu qaadatay division lagu qaadatay annagana maxaa nala siiyey location annaga Balaambala joogno yaa waxaa la yidhi haddana Sanguur baa loo rabaa division waxay u baahan tahay location waa nala soo celiyay mar labaad Sanguur baa nalagu daray Sanguur baa haddana u buuxinay district baa lagu waxay nagu qaatay division nalagu buuxsaday Sanguur baa nalagu buuxsaday oo nagu qaatay division mar saddexaad waxaa la yidhi Balaambala baa qaadanay district sub county qaadan waana la faray waxaa nalagu celiyay haddana Balaambala waa nagu buuxsatay oo nalagu buuxiyey oo nalaga dhigay inaan Balaambala u buuxino tirada oo division u noqono Balaambala waa haddana sub county la siiyey mana fraad oo maanta waxaa la yidhi Sanguur baa la siinayay dhinaciisa sub county Sanguur sub county miyaa helay heshay oo division nalaga dhigay laba division baa laga dhigay saaqa division iyo Sanguur division waxaa la yidhi Sanguur markii hore waxaa nalagu qaatay intaana la xirinayay waxaan samaysanay location fara badan location aan samaysanay ama sub location waxaa ka mid ah Buujis waxaa ka mid ah Shimbiri oo ka dhigna oo reenay waxaa ka mid ah Cabdigaab waa nalaga jaray saddex dhiba waxaana si aan u ogaano mar mar lagu bixin kale kadib waan weynaanay waan dhalay waan farxnay maxaan dhalay dhalay maxaan dhalay dheerdheerayn maxaan dhalay meesha la magaalayn waxaan dhalay dhalay macalin barbaahan dhalay waxaan ku xirtay barbaahan oo qormaare degan yahay waxaan ku xirtay madax libaax xagga saaqa oo dhata rasfaa ma geli karto
موغلين ترى سواو علو سمبيا عيدنك الدولتي كي ساقا جواو على قادي سانقور كي سانقور جواو على قيم بلنبلا ساقا ترى سواما أناك مب مب هنين ديستريان سانغور بنا كأنك مرتوا ديارو منيمبو ما أنا كترشني بالامبالا سب كونتي أن رأسناي أو ديارو نهاي قايلي كما كمنو خي سانغور هن بد بديانو هدي ديدان وحاوي أرسائلي وحاوي مثل داي فلسطين أرسائلي فلسطين ما كلام سكونا هن بد بديانو نبت قلي هذا وحيكو في عندي أنت أقع عندك واش أنا قام مدوني نسانجور وعنا هاي بلام بلا سب كونتي إساقا وود وما بهنين تستريغا سانجور ساقا يدكو تهدي واسوش بلام بلا بفجر اينا ساقا بلام بلا بفجر اينا مرة بنا شبولي أنا أفضل ساقا لقع دلعيكو هالي أنا قام حالينا إله محمد عمر وعنا سن 1952 1970 ساقه هذا ديسير غارزا وحكم هذا زورشا زورشا يعني وان سو قالين لي نك لا يرو عبد عروس كنت كان 1970 ايمان تو انجل مكي 23 انت انا قاعد دون سو قالين لي او الله او الله انت تقولي انت يلا هو وهي اللي بنت دمار ما في سلام ما في بنزل علي ودي سهران تقول لي حرام دي اللي بيسكن ما قال لي انا دي انت ما قال لي دي انت فاضي ما هو سوينا ما هو سوينا انا لو حنا رزاقا وحنا نجد بنور بنور ما فضى معنا وكان صامد كل شيء بالله كل دي لا انت شيء لا يوجد شيء لا يوجد جاء يا نو دور جاء كي لا كوي انا كوي ما كان لبس حسن فار يا عبد الله فرانسيس يا بني عدي ولا انت شو اللي هذا دي حسن شفت هيك مع دورا يا وين ما هو غير ياكل حيلي على الحاجة كفلي انت يا حيلة على الحاجة ويدلي ما كنت تعمل اي نعم يا انا قد اسكى كعران تجري ولا كان وكذا ما شو اللي غير يبي ماشي ساقا لي وما هي الدنيا تعمل وما مالك البراغة فربنا لا يتعمل الدين كالدين ومد عظيمي دوما ترى يا كيسا بس اللي هدول اللي واحد ما انت كسر بحي وما قال له انا هل حلا كيما ساقه الكوتا ولا رسيد ولا تبقى تستري لي دي ما بغاش حتى ديفيش ما حتى ديفيش ما حتى اسكر ما جو ولي جبنا توك كل ما اسكت تبع ديال الوقت ما هو ولي غير بس كوز دبكيري انا ما تبقى غيري كرا انا و division division oskufer hadii la la hawo sharciga kenya waxa uu sheegayaa in ay lacag lagu raayisiday indira sheegayna arinta haqaba haa dadka haqaba laakiin waxaan odiidanay la anta loo raayisiday adama istirigan ee haaraante laga leedayo mana ogeyn annaga kulku ma ka gud ma ogeyn ma raayno sanbu وصبيب الرائلة وصبيب الرائلة وصبيب الرائلة والأخوك الدرين وحبوك الدقاء أفر هي ماشا دل محافظة يا أفر قوسة الله قفل سنتح بعد ماشا قلت أقول لها صلاها أنا وحان أنا رأى لك إهين دلان كماشا يالو إيها يسيرك الأكل غير يسيره ساقا لغير يسيره أنا ما أقول علينا هذا الجوحاوي انت يا الرئيسي مع الولد اللي غيرها مرتاي انا مو اقول بعدي انا وهي ساقا هدول هاي وحان هاي لا يستري لحبرت الكولا برامبرا يا الدارس كلامر كولا هاي هدي حق وحد يستسيني الحقوق المفروض من الوسيني هدي بوبريشن يا بصوت هاي هدي بيا يا جيت هاي هدي تنو وراسان هاي هدي اسمي يا وحب اي تاي هذا حفيزه واوي ما حتى بدونه بكسور ده كرتا اي تحل
هذه سكول المايستر يقول لها اسمتالك غير كاستوبا ساقا ويراي ولكن عند عمر ومياتي هاي من أول جيد وهي لن يسمى وحبت يسمى ساقا غير تأوبا هاي مكملين من بعض من بعض من بعض من إذا كان رؤون السبيلية في عرباتي يكبه هي الكسر عصر أول بيجي جيدها وهو كان رؤون السحافيسي وهو دولة كستئيدي كفتو وعرفا وردك كلا أننا حقا لنا ياري حتى إما إسكول بسكر لنا قاتل فعل بوجيه روك يلي فأنا نقول له إسنه دين هاي مجال وهذا هو يسير هاي وقال بكي يقول ما رحنا إيوه ما أنت شعب كم هن رزين هيا ساقا ولا ظلم هيا أو قال فرنا ولا ظلم هيا إلى من حوينها إلى من حضر من البال بعمليا يهن من بال بقدر هيا ولا ظلم هيا أنا كاه بال حوا لي هاي ما نحنا لي هاي با يعني لو هي هيا أنا وفر فار وفر هيا وعولا ما حدا مبغى لي هاي وقال كم بغى لي هاي وفر فار هاي حتى نقول بيه لكن ما أنت لقى بالله الكوتا سنداو ومعنده وحقان اسمه إمانا إيوه ووح طريق مريوك إيوه ووح أريوه ولا قبسر إيوه ووح أنسوك على الوصر إيوه بيبنا بيجي تهلل بعد محمد يا انت اي مشاكوها لشيء من أبعص ودو عادي تماشى من وانا وصل الوفاد انت ويقود في هياجي وبوح لساقة هياجي وكل ما قصي محايا ساقة ما تكون دي سيء ما هو هذا الكوتا على ايهشو وحكولي هو دور مالها مولا وحان فريحي أنا هرب وكلاين، إجاي السنادية أي ولان، جاي ده بقرة وإجاي وان ده ليه، معاه كلا نادمان، محوده وعبي إيمينه ترى، ورمحاوي، ولي إيمينه كلام بوده هاي، هرب وحبال هرب كيس ولي إيمينه كلام بوده هاي، حتى أقار معاه كاركا، كنت صار أنت سوين، سوماري عن سود عيني، عذق عن سود عيني، إنه تاني هاي هرب رساقة ولي إيمينه كلام. معان كلا الله يبي هاي نبايره أبار ددمة هبب أبار بعد ددمة دسام الله يابي حضرنا محل سياوة وده هبب دسا محيك سي درم بود دسا محيك سي درم بود عرفتي سو عنجبتي سو كل دسا محل يابي عندك ساقع سو عركي سانغور نسترخسي محيك سي درم نك عسو حضرنا ساقع عركي شبيه هيد كوتا كديه محل سيابي هاي نيكا حدنا عصقة واحا عركايو دولوكا عصقة كراحايو مثل سدحات عبد عمر شوري ماجي واح وين مكاقبتي إلا كيري باها الكدوفار كالليرا لو قال ايقو كسو رفتو جيدوه مرياح واح على واح اوقبتي دي قوبة الدوفار هانتو دوقا اوسو ركتو يا جيدها كروها يا محام خلا عبد عمر شوري لو قال وجي يا لغو مرني السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم رساقة أنا ورك أنا خالد لا يدبر ضياع شباب بقول وح كلا أنا خوسي هاللي مجرو وحان خالد هيا أنا قد استريق اللي شيء هاي ساقة أنت لا دافي لا ولا شبري شبري أنا قوان تري وحان تري شبري أول كده لا سدات اللي لحد ما كده سدات اللي تضاد أول كده لا ونك هذا قولة ده كده شيء شبري نبي رفاد يا أنا نبي ركوي قوان يعني كسر عران ساقة بعد ما أنا ساقة هذا أنا ما أنا راح يقبل وبانو ما بقول أنت أنا عندنا بندورنا إن أنت بس عن الرأو عارو بنكورة وردين إلا عبد عرس فلنا يلا أنا قاعد أنت عندي أنت بس عن ساعة عدنا أنت عدنا وحي ناطع ملا وحي نقطع ملح المها أنا واقع كده وين ولا آخر ساعة ولا شيء جامع ده يسوي بقى قبله ويسوي بقى كده قري هاي نور الجيفة واحدة أنا وين ناها يعني ملها حتى أنا أنت قبت أنا بين مقوريان إنه هو استاجن استاجع ما نقلنا ما أقول استاجع ما أقول دنا أنا أقول ما جرتوا ما أنا أقول ما أنا أقول وحي ناقبت أنا مو قال أنا ما بجرتوا نك عودة خا إنسان قال هذا الله دورتي أنا دورني بحارتو نقف تجري ونقعد سي حفيز لي زمان نقف ديا ونقع الرجال دي سيد وسيد أكله جيف كبو نقعد سي وح كستان هاي سنة بحاضر بس كان دوسمي
نكا قوم هساي عبد عمر شوري قوم هساي هجروا هجوا هجروا هجوا مرصد حالنا إلهي وحنا كرجين إنه ساقله والآمين ده إنه ساقله إن مين ده إنه ساقله عمر قيسنا الله ديره أنا إنت عشان هو جابي السلام عليكم ورحمة نيمتوك أبان ده زميرنا مين مكاجي وابا ساقا كويبو تناتتي أكيتو كسبب ساقا نيمجكو نيمج تنا ونحن داماني نيمج أمبا ويس وكذلوميوا in case kesi ikitokea wazee wanaingilia na hiyo maneno wesi ikaharibika kwa hivyo saka ni munjiku huko mahali inaitwa Simbiri ile ni uwanja ndogo sio kama saka bwana ukienda ndunji siku na nduka ngapi sambuloko hakuna si ndio ukiingia huko ndani ndani wesi uona nyumba sambuloko lakini hapa watu wameendelea muache kuturundisa nyuma si tunataka saka ikuwe district kwa sababu ni munjiku dalenta saga dana hano wakati kibanda la goyni diban qona gore kibanda markii majin fotko bila qaado kibanda maxay ku arabi maxay ku arimay xidayn balan balay gore kata ilmi ki wax soo aqriste ee ki kale majin saga isku manayn kibanda majin balu kusugi teeda kale ta ana ka arinta raali kamanaano herkota maharna intay noqoto intay ساقا جناي وابي ساقا جناي ترتاك يكونيني خير كوتا السلام عليكم ورحمة الله وبركاته دلمي مغالي جربراني من أحدها إلا هلك ساقا إلا قوابل ساقا جكشن إلا بوليجا ككرا المعظم ما أدبان وإلا إياكنا وحان حد صري وما هذا كان لغا ماذا ماشي عن كل هذا اللي دلمي وأنا أقول لك أن أنا أقول لك أن خاص أهان أن عبد عمر أن أنا أقول لك ما أنا أقول لك أن ما كتب هذا لك أن أنا أقول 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 ومارتن لو شاهدني يدقن كان لغالانا وفيني كل مولا رحك استهدي دعان ما أقبلوني من يالوني إن شبيل الله سبحانه وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.